السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم جينا في وادي العامرات، مثل ما تلاحظوا شوف الماي. تميم؟ ايوه تميم، ايوه تميم. شوفوا ما شاء الله كيف الماي صاير. لا تميم شو تسوي؟ شو تسوي تميم؟ صح جماعة راحوا طبعا هناك عشان في واحد جالس يصيد من وراحوا عنده. تميم الحين رايحين عند هذا اللي جالس يصيد. تميم هذا قاعد يصيد هنا. تعال بابا شوف ما شاء الله. شوف كيف ليت تريد تصيد مثله؟ ايوه ما شاء الله. في حبل غيره؟ لا كذا. شوي وليث يريد يصيد معه. بابا ما شاء الله. من عنده هاي السمكة ديك السمكة. وين السمكة هذه؟ تعور السمكة. شوف شوف تعور؟ في ظهرها، في ظهرها تعور ترى. شوف ما شاء الله كيف كبرها الواحدة. شوف ما شاء الله. تميم تميم هي السمكة؟ تعورش تعورش من ظهرها. دش يلا. هذيك ما تعور. يلا مسكي. هذيك تعور؟ يلا مسكي. ايوه. لا تميم لا تعورك. شوف ما شاء الله كيف الماي. هذا جالس يصيد. شوفي تميم. تميم شوف. وش تميم؟ بابا. نعم. سمكة؟ عني. شوف كيف صدفة ليث. هذا صايد عن الأكل. شوف هذه السمكة الكبيرة. هذه ميتة. خلاص هذه. هذا سوى مقلي؟ مقلي صالونة زين. ما شاء الله. صيد واحد. شيل ما بشيل. هل يصيد عنه؟ شوف هذه الصغيرة. زين صيد. انت شوف تعلم من عنده بهيش يصيد. عندنا نفس ذا. شوف هذه صغيرة، هذا الخطاف صغير وهذا طحين خلاص. بابا عندنا نفسه وعندنا صانع سنارة. زين مرة ثانية مس طلعت. خلي تميم. تميم هيا. تميم تمتم. يلا على التابوت. بابا ماما بابا خلينا واحدة. وين؟ لا عن الطير بعدين اللي المشكلة. ليش هو راح أول ما خلينها يمكن هناك والحين حطهم هنا. عندنا بابا عندنا نفس الزينة. عمر نجيب نفس الزينة. شوف الأسماك صغيرة. ما صايد شو؟ صايد كذا. وش هذه؟ هذه أصغر واحدة. ما شاء الله. هذيك ذاك نايمة نفس الكبيرة. نايمة خلاص بتموت هذه. يقول لك شلنا حصلونا. زين مسكي. باي أصغر واحدة؟ أيوة جود، أيوة جود الشجاعة. أعطيها أعطيها. راح يعور والله. أعطيها أعطيها. هذه تعالي هنا عم. طبعا احنا هذه الاسماك ما ناكلها لانها في تعيش في مكان مثل ما تلاحظوا طحالب وحشرات وكذا، بس هذولا ما ادري يمكن متعودين في بلادهم كذاك. سبحان الله. ما شاء الله. تعال تميم تعال. ثبت رجولك، يعني ثبت رجولك في الحصى زين. يلا جود. ايوه جود، خلي جود، خلي جود تمشي. ايوه جود، ايوه جود، ايوه ايوه ايوه. يلا لؤي. ليت خلي تميم. يا تميم. بابا طحت بالماء. ليث انت اليوم معزوم مع هذاك اللي سوي لك السمك، تريد؟ تريد منه؟ انا واحد حالي بابا، انا واحد حالي. طين طين لحظة طين. شوف شوف هناك الطير كيف كبره. لا تميم لا. ايوه لا تروح في الطين. طين تمتم طين. لؤي ليث اللي يمشي الحصى في الماي سيده. شوف مثل هذه. اقول سويتها بابا. أيوة. سويتها 3 مرات انا هناك. يلا سوي شوف زين سوي يلا. سويت. وري زعلانه. انا راحت هناك. تميم. ايوه. تميم عق عق. اعطي تميم حصى، اعطي تميم. بابا شوف شوف نوبة كبيرة، لو شوية لو شوية بابا صغيرة. شوف شوف كيف تنط، شوف شوف بابا أنا خلي تميم. المشاط تميم شو تسوي؟ اوب سوي اوب. يلا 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 سوي. تميم اوب. با خلاص انت كلك طين، كلك طين. ايوه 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 ايوه. شوف هذا الاسماك، سمك البلطي. طعن تميم. سمك البلطي طبعا الاضاءة مشكلة. طبعا جينا هنا ونشوف هذه المزرعة ما شاء الله فيها حيوانات بط. تميم بيروح عند البطة، تميم يروح عند البطة. شوفوا شوف مو مو ماله تميم بيدخل. اشوف انه يدخل. عشان نشتري نبت الورد المحمدي. هذا ريالي؟ محمدي والله. تعال هنا بيض. شوف بيض. هناك عندي ليش؟ بس خلاص. عندي ليش بابا؟ هنا هنا تعال. وش؟ سمان بيض. وينه؟ هنا هنا والله واقف يا بكلمه. شوف أو شوف مثبت أكل. أجي هاي هناك بعد بيض واحدة. غيرهن. شوف ما شاء الله كيف كثرهم. السمان عندكم انتوا اثنين مطيعات بيضا. خلي خلي خلي. لا بابا تعال شوف. تعال تعال. وش؟ ها؟ هذا مشتل وكل شيء في ادوات الطيور. بابا شوفي قفص. شوف بابا اكو فرخ. هنا شوف أنا حمام. حمام. هذا اللي دخلت الفرخ. هذا حمام البري هذا. تميم ويش؟ وين بغى تروح؟ تعال شوف. شوف اكو من البحر تشوفين الحمام. ايوه. عنده مدعاي. يا هذا الكرتون معكم. بدقيقة ولا بدقيقة؟ ما حب المايك؟ خلا خلا. شرينا هاي الورد المحمدي. تمام تريد سمك؟ سمكة؟ ايه قربان. سمكة؟ وش تسوي عند الأرنوب؟ باغي الأرنوب؟ قولي أنت كل شيء تريدي. أنا مع الورد. قولي أنت كل شيء تريديه. أنا مع الورد. ها شوف أنا عيون وش؟ أيوة كذاك. ما أدري. خلاص أنا شريت لكم هذه الوردة واعتنيوا فيها. تفضل يلا. مو ذي. خلا أنت من تكبر تعرف هذه. موز هذا. أمك راح تحب هذه كثير. الحمد لله وصلنا البيت. ولو لا عجبكم هذا الفيديو حطوا زر ال like وال share وال subscribe. مع السلامة.